ولكن يقولون ان يكون هناك اشياء اخرى لان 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 هناك اما اد كاستو واخ كاشيغتا دغالكا حسوقا فلسطين كسوقدا هوستا لغا هوستا لغا حقيه نمبر عليه هوستا يا صوماليا محمد وكلا دوانتحي مركا حمسي رئيس الوزراء حمسي وان او سياسه اي سن حضر سياسه اي سكو جوابا ما كان حدا انه حمسي هذا كمان سيره سار سوشيال ميديا هايستان بقاليه بهايستان وحول بهايستان ان كنتو سو عمل اير بانكو عاد ديبكو علنيه مركا واحد امسنتها اسرائيل اني سامين كولاده هاي دلك صوماليا وان كنتو سو ساي محمد ما دام إن نقد إسرائيل سيد الضمبي نصر عصر أمانت إنه كهر لأتاي محمد ومدح أيها ساراً وهدود محمد النفطي سو كواي كرا هدود كرسي سو محمد كواي كرا كلا توعان أولا أكسان داو وضيال قيبتان نوحان وقهال الدورنا رئيس الوزراء الدولدة فدرالكا أي سوماليا حمسة عبد البر أيها تشيدي قطبط عالم كأو ننور بهين تيسو أي سوقاتين انتو دو قبضان إسلامر كان وقهال لي حالة حماس هدى بق رئيس الوزراء هذا الذي س iyo dadka ka hadlay iyo aragtida laga qabo iyo fariinta uu gudbinay iyo sida ay ku timid dawladda federaalka iyo mowqifkooda ayaan barnaamijkan ku eegnay Said Maxamed Cali ayaa falanqeynay Said Maxamed Suruu waa dhawaa Maxamed aad baan kaga mahadnaqay waa tahay bal markaa ugu horeeyso waxaan jeclahay Said Maxamedow inaan dadweynahan la wadaagno anakuna aan daawano qodobada uu jeediyay ra'iisul wasaaraha qaybteeda abuurtay in caalamka oo dhan warbaahintii si gaar ah kuwa carabtu ay ad uga hadlaan inkastoo wada maray gabadheeda xataa isoo qaateen daaw soo wada waa lagu soo duulay argagixisa ku soo duushay Hamas argagixisa ma waa urur xoreyn oo xoreynaya dalkooda xoreynaya waa waxay rabaan adhaan falyakun ma yakun ma dhageysanayno wax kasta hadayna inta hadina laga jaray yeelimayn حماس وأرور تحرير إسلامية صحة مجاهدين واي إذا أقبل أنت مجران وحانا لقارسي عالم الإسلامي وحالقات ديجا إنت الله اسكت دري أو خوارج من الله صوت دري أو قلوال بقود هذا اللي اسكو مشغولي أو العذابي ايا وحنا لا غارسيي ان لو فسر ما انت سنكنا لا مرمرينايو حماس وا ارغغيسا دا وا دا ما اقبلين ما داينو غير كاس ان غاني كورس كراس وها تكتو عمري وها تكتو لكن وحرمنا ان ان دهن ما ييلين اقبل ما واتاي سيد محمد ان وا داوني هذا الكريس الوساره warbaahinta caalamku way soo qaateen si weyn way u falanqeeyeen waliba warbaahinta taageerta falastiin ayaa aad u isticmaalay baraha bulshada si weyna looga isticmaalay hadalkan siduu ku yimid maxamedow aan dib haddaan u yara noqdo hadalka ra'iisul wasaare xamse meera fara badan ayuu ka shanqaray xataa israa'iil ku dhiiday maxamedow jaraa'idka taayid israa'iil ugu waaweyn ba xataa arrinta sood qaatay laakiin waa arkaysaa inuu yahay hadal siyaasadeysan oo xarfadeysan maxamedow hadalka khudbadda xamse wuxuu ku yimid maxamedow muddadeen la soo soconay maxamedow 7 october ilaa iyo imika maxamedow xasuuq ba'an ayaa ka socda falastiin waliba daanta gasan maxamedow oo lagu xasuuqayo 10,000 qof oo caruur iyo dumar iyo dad waaweyn maxamedow u badan caalamka adduunyada oo dhan maxamedow mudaharaad ayaa ka socda ood aragtaa meel walba New York bay ka socdaan London bay ka socdaan Paris bay ka socdaan adduunyada maxamedow meel walba waxaa ka socda mudaharaadyo khudbadda marka madaxweyne ee ra'iisul wasaare xamse waxay ku jirtay wadamadii carabta ahaa ama dunida islaamka ee loo gudbiyey ee lagu yiri ma cambaareyn kartaan kamana xalli kartaan cid kastoo cambaareysa ama cid kastoo wax ka sheegta dagaalka xasuuqa falastiin ka socda hoosta laga xuqiyay nambarkooda xalay hoosta laga xariiqayaa marka meel baa lagu qoronayaa marka si mowqifka ummadaha islaamka maxamedow dadka soomaaliyeeda maxamedow dad 100% muslim ah si loo xakameeyo dareenka shacabiga maxamedow
وإن أي مذحدو ذاتك لاحظ لعن كو عربت إيه كوحين دامن محمدون عليس كبدن إيه سارين يحيي محمدون يصومالي محمدون كدوان تحي مركا حمسي رئيس الوزارة حمسي وإن أو سياسة أي سن حضر سياسة إيه سنكو جوابا محاك يعني حتى إن حمسي حضر كمان سيرا حدو محوه رئو أرنوهي سقالك بشي بلابة محمدون مدى حوين إسماعيل عمر قيل لبك قهرين إريق أح حماس ما منيمان شفت أهبا ها أو تروريس أهبا وأرجع جيس أهبا مسوا نيمان حق ودير ماشى مطالب محمد ماشى واحد تعالى وردت كلا حسوق أيه ورشعبي كلا ديل أيه ونقول كان لبربريين لو أبي ديل ينير وحق الصعود ماشى وحوي وكانسي وحسوق بين آدم محمد ما كوجدي هم ويد الدولة الصومالية محمد إن أي ترى هذا وحماشى كصعود وحسوق تلقى دولي واتا أرجع جيس ما رسك ما حيو لكن هذا جو كه الله أه حماس أرجع جحسم ما أهان هدي قرتن لجوينيو وما ده حنا قلت شريو ما أقبل إنه إن أنا أرجع جحسم ويان حماس سيدوك كله وحقولي هاي كراستو هتكتو ها وأدرك إسم محمد عليس فرد بدن وأدب وليس فرح بضم بان محمد ودول الصومالية صارن إذا محمد إسخت برد الرمبا بعضنا وليس بنا السلسارية وليس كسب حجابه كإيمان يحب ودك بيلك كوسية سيد ما مدى حد عربت محمد يقول له أمسية إن جن محمد ودي وحما بحي سنة وإن لا أمسية مركا وليس فرح بضم باو كإيمان يحجابه كإيمان مركا بوح على إبرة رئيس وسارة حمس وخصو فكذا وليسكي مايا مايا كما صوفكان كما صوفكان محمد كما نفكان كان محمد ما انا اول انه كفك هذا لكن خذ بضع الشعب وخنيس قلت محمد عندي ان دكو عليه حماس بارجع عيسى امس ارجع عيسى ما هن الدنيا اللي بدل ام حماس ارجع عيسى وقرنتها ويونايتد ستيت اوف امريكا وامريكا كاي اسرائيل بس وضن كليته او يري حماس وارجع عيسى مش على عالم الاسلام محمد تالسكم واحد يشتغل ماشي بتعلو ماشي واحد تعلو واحد ماشي كصعودة مال عمبارين كرا أو واحد من اللي جش يجي كرا ها يمي الربا وان عمبارين إنا واحد ماشي كصعودة حب توجين هلا سمايو بكو واجب عالم كإسلام ك لكن وعالم كده وعالم بنتي محمد سكيلو حمسنا أنا ودي ما أرونا يا حمسة محوسة أرونا ويا علس فربضن بحصارن إمارات كبير كبيرين بموحي محمد وتوس الراعين أو توس أجوري مادين أجن دياشي يونايتد نيشن كي رسولوشن ندي قرمد ميدو محمد وحكوري من إمارات كا إمارات كنوا بحي وين ما كنا سوماليا ما تمصروف العت محمد وين مركب واحد مثلت هاي قط بدن رسول سارو وشيري إن إيه قط بدن سلقة أو لغة تلاقة وصي أولي تدي محمد مركب حرف ده سياسة ده مكان عيار يو ده شع ما دخل الصومالي ورب على جسوعية ما دخل شبوت ورب على جسوعية أنا قلت أنت أصبان كورق قبل أنت الصومالي ده محمد ونوكته وركا أي أرنا يا بنت كل ده تاجيان شعبي جوا كم رجيس سين كدا الشعبي جوا تويش كلام محمد كم رجيس واحد ماشي كنا عيا مركا أي هذا الك أي أرنا يا وإني هذا اللي ما دان مركا هذا الك أرنا واقف مكيل اللي جرب يبقى ما يما أحد وأمد لكن الشعبي اللي قلت شدني اللي يحيد أرجع جحيس أرنا ما إنه ما قد واقع قلت أنا لقتشر حد أنا كل أستها كوينه وأجيه حمسة وأنا أغلب هذا عواقب كذا لنكر أجيه مرت محمد وحن أولا تريد إن إيه رح يسطو إمام مشو إن عاد كما صار سوشيال ميديا حيستان بقاليه بحيستان وحول بحيستان أن كتوس وحن إيه بنكو عن ديبكو علنية محمد وصدع الشكور إنت مدر إنت وحلين رئيس الوزراء حمسة بقول مليم أي أي إم إف أو سي دي سي دول الصومالية أي إم إف ورك اللي يراه محمد وضن كمريكا أو قرعة أي فيتولة بكور سيدين إيا لباتن دلنا وحويان قارن وداك بكويهين قارن وداك معنا كلية IMF محمد ودماء سوتي أو بنك عطر كتاه ودن كمريكا كأقورة محمد أي فيتو كل كلية بقول مريم بريها الأسي داية حكا هل نعرضها وسيدة بعنا وعد معها لكن دي قابك السياسة دي محمد كبدن له عياري أيو أيو وحي تهنا شيقة تهنا هشيقنينة دولة صومالي دو حلق الدوني سيدة أي ودماء النوروية كميتا محمد سيدا ود ما بدر محمد وجورد كميته حتى مصر كميته محمد اي وعن بارين وحتى السعودي محمد وارتس وقل كيش حتى انك توصيل الربيع على قصه هنا الدولد الصومالي موقف كذا عديسه لكن ماشي بقول مليون محمد وماشي مرة سد حندر مليون بصد عشر له سيداي تخيلته وحويا رئيس الوزراء حمزه وليس بدن بصار محمد مكرون تلقى الله وليس بصار نباتن امك وكسي الله يقول لي كلاست وحده انه دون ان كوين مركا وليس كسار وليس سياسات او كلا ايا سارن و كبحسن أرنتان حماس وكهلا يو
مسي عريس لحرير أرنتان أيا سارة عريس مدن بار محمد وسارة ويلي كان حماس ومانت إنه كهلا إتاي محمد ومدة أيا سارة وهذا دون محمد نفتي سو كواي كرا هذا دون كرسي سو محمد كواي كرا وأجيه ونو شيء سأعرف كيس كعتي عريس كلو سارة محمد وحوي عريس كوي ما راح أقول ماذا وطيب أمسن تاي مركا إن ريس وسارة حمس وحلكي سو كواي كرا ويدعي كرتا هذا كرا ويدعي كرتا ويدعي كرتا سوري وين موقتا محمد المستقبل وين موقتا رئيس الوزراء حمس إنه كرسي سواي كرو وين موقتا إن دولة دولة سمعت محمد لجل جل كرو وين موقتا إن حس الشيخ القرنية وما حني كان هوس النجس هو جلسين مركا حمس علاس بضم بصارا استغنى أفكي سكو قرت محمد وحد الأورك كتيرة أفكا كأحدا إنه كرسي سواي كرو تروريس ما هني والتروريس بكرسي سواي كرو ها وين أكرتها وين أبطلتها إرجعت أنا جبت إلى كل نيكستو دي مدحوينها يسو عاد سلو كان قادين وسيستان محمد فهمين ماشي لبدا محمد وليس بدن باصارا واريني ندك قرصون محمد مدحوينها جبوتي قديس محمد سيدا كان كاركو عيار بسنا عيار محمد مركا دي وليس بدن محمد وجير او ان ما كان دي امارات عربت اي ما كان محمد القدر اي مركا اي صار يعني ما كان باجير واتاي لكن ادونك مركا الوفيريو صورك اي كقاتين هذلك ريسو سارة حمسي وسامي وحتى وطن كل شرعية إسرائيل محمد أي سوق ري هذا الحمس حمس يري حمس إن الدول الصومالية أي كل واحد يسعد أوبن أوبي جامسي أنا هو أرن من الترويس لكن أنت سي إسرائيل ده أنت كبدا بدون يسي أنت سوق لي إذا حبيب كتاعي تاسمرك هو حي كتوس يسوع محمد وليس كوسو وجهان دولة حسن كارهان وليس كوسو وجهان رئيس الوزراء حمس كوسو وجهان مركم واحد أمس أنتها إسرائيل إن السامين كل هذا هاي تلك الصومالي وكتوس يساي محمد وما دام إن قد إسرائيل سيد الضم بينوسا ميسا وحينوسا ميسا محمد وضمادة تقدر إن السيا عربتها تحرير بإسرائيل اللي يجي ولي بحرير كسوكم محمد وابا تاجيرينبا ولي بكسوكم محمد وهندي سهل إن فلسطين لرر محمد يقول قرشي إن لدتي إجبت إسكا إن دتيرة يعني ما دخل عربي إذا متري محمد قرشي هوري لوسمي يو النقبة له والنقبة تو نقبة تو بالي نقبة ون محمد 1948 بيت عادي وهاد إن رك لرر لرروح وطيل لرري نقبة تو نيمك سعطة نقبة تو بالي لا يك محوية محوية وجنسايد محوية وضد ضد لا ترتري محمد مدح رئيس الوزراء حمص محمد عريس كرتو حوجة إيمانية علماء الصومالي محمد هذا الكيسي وعدي رئيس الوزراء حمزة إيه علماء دوا إن أي موقف عد كاستعكت محمد علماء دوا إن أي موقف عد كاستعكت الشباب والمساجد هذا أي كهرلان أما المساجد في رئيس كسر يا محمد ميلبو بحوجي من عمبارين باقتمين ميلبو واللجوء يدي ما حد علماء دوا شيء كان يسأل لي وحق بقول لي علماء دوا إن أي كهرلان إني ما كان أرجع حساد محمد إيه الشباب كل يجرا هرسي هياد محمد أمدي أودي إيه دتك سمرد محمد دباستي راسك قام حديث اليوم كان يا كان لمحمد تدخل حديث سين علماء حديث هل ما المحمد علماء الصومالي ده محمد لكن علماء شو أم القلاء وكتشوابة يعني أركي هذا الكاسي أو يري إن علماء أمن جودة حديث أيضا هيسن عد سوق يسا إن بنانك قف كل الصور اللي هو صح موضع وانو ديست محمد بدوي سامين سين محمد إن قرط اللي قتد معها تم شيخ هذا أم الله وحي عديني سا بعدين تعلم هذا كوشيخ تقول له محمد وتتك مركي هو رئيس الرمي سنين ويد مركي كنت محمد الله قال لك مركي حق اللي قال الله محمد إلهي وحلي حق عدية حق عدية محمد ودنك لي تشوغان إنه بقان محمد حتى ما حتى حديثا توس وورن كرين محمد أفكار تأي رأيي أي حنبار سيهين إنه مساجد كاه الله هل كأي مالو بمحمد نين قاليسيين أيان هل كأي مالو بمحمد نين دين قصار أيان هل كأي رئيس وزارة إريان أيان رئيس الوزارة هديك لي إيري هدان رئيس الوزارة دولت وانت قالك كجرته وحق ديرا محمد انت أسوح وين بأطر لي دولت صومالي محمد واتهي إن مقامي سنتهي إن مدحوين حاس الشيخ محمود رئيس الوزراء حمسة إسلو أجايين هذا الك رئيس وزاره وشاقي بس واحد آمن سنتهاي إن هذا الكان هذا الحمسة وكل رئيس وزراء حمسة وكل جاركوا إنه مايا مين حمسة جاركوا محمد وماهم ورطة ما عدين كرب أورك إلهي بقول لكن وحن إيجينا محمد وإن هوس وسيد هجلينا هذا لا السياسة دي صن إلا يحلي محمد وحتى نكو عدين إسا حمسة إريجان إيلان جويش كانوا كوه الله محمد إن أم مدحوين حسن لو أجي حين إن قابك لو ترجمه حسن
حمسن محمد وسيف عمرو يزبط حينس ولا شقيه وانا كوكو بابينيا ويدي علاف تلك حسن محمد حسن تشويس في عمرو سمي مكو حمص دورتي صوت قدرت المحاوير مدح وينا هذا وسن الى ريز وزار لا شقين كر محمد ودباتي اي انتر هذا الكلمه حمسه سي تشيدي ريز الوزاره انه حله حمسه ككنت ان كرسي كو يا لغا وسد دولا محمد وهذا أي مدحوينها إسلوب قايين سياسة محمد صاحبنا ملك ولا الله ملا طل المرة ما لين بكار بالله عيارية هدي حسن الشيخ وليس لو صار إنه حمزة طوره وطوره يا هذا كان أوكي حمزة التاسو كسي قل قرينا يموت مركا وهذا الأي إسلوب قايين لبدو دوبا أوكي مد دولة الصومالية محمد إن الشعب الصومالي أصوب بنكتة مواقف قدرت الصومالية وأنا واحد لقسوه يا محمد لكن أنت كوي بلقسوه يي وأحيانا إنه كنا واقع إنه يري هذا تاس لكن ده شيء كودي مركا أو قدام بنتي إن ما أمسنت هاي إن رئيس الوزراء حمسة هدي برامج كان لغة على حلقة إنه ما هي مصب هي سياسة مستقبل أو كده إن كل الشعب الصومالي محمد هو مشينا له عطيفة يا سلم محمد إريدا مركو هذي أعتوا أركيس ماشوا كهذي وحساب كدعي شعب يكون تاجرية وعلى الأقل واحد لي حتى لما أنت كرسي جي جواي وحكي صور بحية وحين وخلينا وحعلوش يسكوه يصير قصة بحية إنك تعرفوا عالم القيبة الحين لكن لانجويج إريدا قصة بحية فصيرنا شعب يقول مركها ويكون تاجرية سيدو اسمه الدريمة اللي هو تاجرية حتى دان كرسي كواي ما أنت وان أرانا يا أبوي وين اللي عكرت حمس إنه كواي وين اللي عكرت إنه خريس المدح إنه حي وحول وهي حسن أمرين ما ينير حمسك كونا سينو هليو إنك تعرفوا بلك أن نجري كريم سيدو أنا ولا شان قاد ولا شقيين أيه واتاي أدي هذا يكون هذا علينا يا أخويا سيد محمد علي أو ما أنت برنامج كفرنقيين أيه دعوة ذي البرنامج كأنا محمد سويس عزيز سيدا ينبت قريو السلام عليكم ورحمة الله وبركاته برنامج ذا نكلا أيه لا سعدون تام